لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. برزان خوش حالم لواني 1143 لواني كان تفسير قرآني بيروز بيم وخزمتان ومن بس رزامندي رب العالمين وهي دارم اوي ازي ستودي لور بقرن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون. بەڕخۆشەویستان لە ئاتی ڕابردوو لە ئات پێشووتر خوای گەورە سوبحانەوە وتەعالە باسی لەوە کردکەوە کەسانێک لە خۆیانەوە ئەو ڕزقەی کە ئەڵڵا تەعالە بە بەنی ئادەم بەخشیە لە خۆیانەوە هەندێک حەلال دەکەن هەندێک حەرام دەکەن. ئینجا فەرمووی ئەڵڵا تەعالە ئیزنی پێداینە کەوانیە و ئیزنی پێ نەداینە یان درۆ لەسەر ئەڵڵا تەعالە دەبەستن. دیارە ئەو کەسانە درۆ هەڵدەبەستن لەسەر ئەڵڵا تەعالە. لەو ئاتەی وعید و هەڕەشەی خوای گەورەیە سوبحانەوە وتەعالە لۆ ئەو کەسانەی کەوا درۆ لەسەر ئەڵڵا تەعالە هەڵدەبەستن کاتێکەوە دەفەرمی وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة واتە ئەی فيما يفعل بهم ئەو کەسانی کەوا درۆ لەسەر ئەڵڵا تەعالە هەڵدەبەستن وەکو لە تەفسیر قاسمی دەڵێ ئەو کەسانە گومانیان چییە فيما يفعل بهم دەبی یعنی گومانی سبن بەخوای گەورە کە درۆیان لەسەر خوای گەورە هەڵبەستە دەبی گومانی سبن کە ڕۆژی قیامەت چیان بەسەر دەهێنرێ. وهو يوم الجزاء بالإحسان والإساءة وهو وعيد عظيم حيث أبهم أمره. کەواتە گومانیان چییە کە لە ڕۆژی سزادان و پاداشدانەوە لە قیامەتدا ئەوانە چیان بەسەر دەهێنرێ. کەواتە لێرەدا هەڕەشەیەکی زۆر گەورێ چونکە خوای گەورە نەیفەرموو چیان بەسەر دەینم فەرمووی ئەوانە گومانیان چیان بەسەر دەینین. کەواتە بە مبهەمی بە شاراوەی بەجێهێشت لێ هەڕەشەی بەهێزە وەکو لە تەفسیر سعدی دەڵێ أن يفعل الله بهم من النكال ويحل بهم من العقاب. دەبی ئەوانە گومانی سبن بەخوای گەورە سوبحانەوە وتەعالە کاتێکەوە لە دنیادا درۆیان لەسەر خوای گەورە هەڵبەستە دەبی ئەڵڵا تەعالە چ سزایەکیان بدا لەو ڕۆژەی وەکو لە سوڕەتی ئەزومەردا دەفەرمی ويوم القيامة ترى الذين كذبوا على الله وجوههم مسودة. لو ڕۆژەدا لە ڕۆژ قیامەتێ ئەوانەی کەوا درۆیان لەسەر ئەڵڵا تەعالە هەڵبەستە دەیانبینی دموچاویان ڕەش بووە ڕوویان ڕەش بووە. ابن عاشور دەڵێ وما ظن ما كاد فهم للاستفهام وهذا الاستفهام مستعمل هنا في التعجب من حالهم. كواتا لبو أو ما هاتية لبو استفهام طبعا لبو فرسيارة لبو أوي هاتية ليردا بو الشيء بكاراتية للتعجب من حالهم. كواتا براستي حالي أوانا جاي سر سرمانة ما بس تشتيد التعريض بالمشركين. كواتا براستي إشارة للمشركان ليستفيقوا من غفلتهم ويحاسبوا أنفسهم. دەبانە گومانیان سبی ڕۆژ قیامەت چیان بەسەر دێ. کاتی لێرەدا هێشتا لە دنیادان با لە خەوی غەفلەت بێدار بنەوە حسابی لەگە خۆیان بکەن پێشەوەی کەوا لە قیامەت حسابیان لەگەڵ بکرێ. ئەبی حەیان دەڵێ خوای گەورە دەفەرمی نەیفەرموو چیان بەسەر دەینم بە شاراوەیی بەجێی هێشت لە بۆ چێوەش على سبيل التهديد والإعاد يوم يكون الجزاء بالإحسان والإساءة. کاتە ئەوەش کاتێکەوە خوای گەورە بە شاراوەیی بەجێی هێشت دەبی چیان بەسەر بێ ئەوەش لە خودی خۆی هەڕەشە و تەهدیدە لە بۆ ئەوان. ابن عاشور دەڵێ العدول عن مقتضى الظاهر إلى الإتيان بالموصول بالصلة المختصة الذين يفترون. کەواتە کاتێک کە لێرەدا نەیفەرموو وما ظنهم کەوا چیان بەسەر دێ بەڵکو فەرمی وما ظن الذين يفترون على الله الكذب بەڵکو
موصول بلين بصيغي موصول هنا الذين بكار هنا إنزا وصفي عندك أو أنك افترى لسر الله تعالى ذا كان دبي ظنيا كوبي لروج قيامت سيان بسرده نيفر تكلات بيشتر باس يعني كذبوا يكسر نيفر أنا جماني أنسيا أو أنا جماني فرموي وصفي شي كرنا ودستان أو أنك افترى لسر الله تعالى ذا كان جماني أنسيا سيان بسرده كواتلير ده لابد تنبيه على أن الترديد بين أن يكون الله أذن لهم وبين أن يكون مفتر كواتو وكلاءات كي بيشتر فرموي أواني كوال أخوان وحلال الحرم يعني الله تعالى إذن بيدينا يعني افتراء بستا افتراء لسر خواهي يقول هالبستا أو يكمني بالتأكيد خواهي يقول إذن كواتو أنا السنة مفترين تسنى لابد تأكيد لسر أوي كوا أواني افتراء لسر الله بستا لو يواني مصيري أنسيب روج قيامت وهدوها إلا كيتدا كواتا بسبب أو افتراء كوادي كان شتيش ترسناك ساروان عندك إن الله لذو فضل على الناس الله تعالى بيقمان خاوان فضل شي زور لسر خلشي وكل قاسم دل في إنزال الوحي ووحي كواداي بزاندية وهربها لضمن أو وحي حلال وحرام لوان دا بزاندية لتفسير سعد الله إن الله لذو فضل أي كثير خواهي خاوان فضل يكزار زورة وذو إحسان جزيل خاوان تاكيتش يكزار زورة بلام ولكن أكثرهم لا يشكرون زور بي زوري شكراني أو نعمتنا كان بل كل زياتي ويكوا أو نعمة لريقاي تعصر كان بل كودين لريقاي معصية وقمرائي دا سرفي دا كان نبرو براس شكراني بجيري ويكوا بدل سباسي بكي بزمان داري ببري بكردوش أو نازو نعمتا لطاعت إخوة صرف كي كاتي كوا أو نازو نعمتا بعكسه لعسيان صرف كر أو كفران النعمة يا إخوة بنامان دا يتزور بي زوري خلتيش شكرانا ناكن وكل تفسير سعد الله إما أن لا يقوموا بشكرها يتر كشكران ناكن إما أن لا يقوم بشكرها شكرانا ناكن إيوه وإما أن يستعينوا بها على معاصي كواتي يعني وتهر بس شكرانا ناكن بي نازانا يعني وتا نكر بي نازان بلكو دي كان يارمتي درك لبويكو معصية بي أنزام بدن وإما أن يحرموا منها يعني وتا أويك خواهي قولكو نعمت بياني بخشية أندين حرامي دكن ويردوا ما من الله به على عباده يتر أويك وأخواهي قولكو منتك وفضلك بابا دكان بخشية أندين ردي دكن أو حرامي دكن وقليل منهم كم يقلوان الشاكر الذي يعترف بالنعمة كم يقلوان أو كسيكوا اعتراف بناز نعمتك ذكا وشكراني لسردك وديكات وسيلة وهو كارك لبويكوا طاعة إخوائي قوري بي أنزام بدا لا فتح الرحمن أنصاري ضلي كاتك واد فرمي وما ظن الذين يفتون الله الكذب يوم القيامة ليردا ضلي سؤالك ديتا بيش أن هذا تهديد لسرتات كذا كاتك واد فرمي قماني أو كسان سيك وافتراء سرخوا يقول الله بس ندبت سيام بس بين الروج قيامة باشان لدواي يكسر إن الله لذو فضل على الناس باشا لو لدواي إن الله لذو تهديده دوالو بس لفضل لك لجواب ده ضلي لقال يقدر جنزيل بري معناه كي إن الله لذو فضل على الناس حيث أنعم عليهم بالعقل خو يقول خوان فضل لسر خلشي عقلي بي بخشينا بيغمبري لو روان كردينا عذابي دم ودزنان ارتسريان درجاي توبي ليه كردينوا أو ذلك قال أو هم مشتش دين درول سر خواي جورا هل دبستن إنزال دواي أو الله تعالى دفرمي وما تكون في شأن لهر كارو بارك دابي وما تتلو منه من قرآن هر بشيق لو قرآن دخينوا ولا تعملون من عمل هر كارو كردويق ديكن إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه هر كارو كردويق ديكن مشاهدين بسرتانو آقادارو دتان بينين كاتكوا دسنا أو كارا وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء لا الله تعالى لپروردگارت بزير نابي بقدر قرسائي زريك نلا زوي ونلا آسمان ولا أصغر من ذلك لوش كسكتر لزرش كسكتر ولا أكبر لزرش قورتر إلا في كتاب مبين هرهم معلومة لا الله تعالى
لە کتابێکی زۆر ئاشکراش نووسرایتەوە. مناسبەی و ئاەتە لەگەڵ ئاەت پێشووتر وەکو ئیمام ڕازی دەڵێ کاتێک الله تعالى أطال الكلام في أمر الرسول کاتێک کەوا زۆر باسی پێغمبەری کرد صلی الله عليه وسلم بەڵگە لەسەر پێغمبەراتی محمد المصطفى صلى الله عليه وسلم بإيراد الدلائل على فساد مذاهب الكفار وەکوا چەندین بەڵگەی هیناوە لەسەر ئەوەی کەوا بۆچوونی کافرەکان بەرامبەر بە پێغمبەر صلی الله عليه وسلم خوای گەورە بۆ بەڵگەهانە پوچەری کردەوە بۆچوونەکانی ئەوان وفي أمره بإيراد الجواب على شبهاتهم وهروەها بەوەی کەوا فەرمانی کرد گومانەکانی ئەوان وەڵام بدرێتەوە وفي أمره بتحمل أذاهم وهروەها فەرمانی بە پێغمبەر صلی الله عليه وسلم کەوا بەرگەی ئێش و ئازارەکانی ئەوان بگری وبالرفق معهم وهروەها بەڵێ نەرمونیان بی لەگەڵیان ذكر هذا الكلام ئیتر باز لە علمی فراوانی خۆی دەکا لە بۆ چییە ليحصل به تمام السلوة والسرور للمطيعين كاتا با أوانك ومطيعا أواني جرايلا بعضل يان خوش بي وتمام الخوف والفزع للمذنبين وتاوكو جناه بارو تاوان باراني زور بترسين وهو كونه سبحانه عالما بعمل كل واحد يترواتا باز لو ذكا با ئەوانەی مطیعن با دڵیان خۆش بێ ئەوانەی کە گوناحبارن با بترسێن لەبەرەوەی الله تعالى ئاگادارە بە هەموو کردەوەکان وبما في قلبه من الدواعي والصالح نەکرد بە کردەوەکان بۆی لە ناو دڵەکانیش هەیە ئەوەی لە ناو دڵەکان شەیە خوای گەورە پێ ئاگادار فإن الإنسان ربما أظهر من نفسه نسكا وطاعة وزهدا وتقوى ويكون باطنه مملوءا من الخبيث سكلوانه إنسان ظاهرا کاری ساگ نیشان بدا بەڵام لە دڵەوە دڵێکی بۆگەنی هەیە خوا پەنامەندا ولەوانەشە بالعكس بی فإذا كان الحق سبحانه عالما بما في البواطن واتە خوای گەورە لەومان بەیان کە ئەگەر خوای گەورە ئاگادار بەوەی کەوا لە باطن لەناو دڵەکانیشە كان ذلك من أعظم أنواع السرور للمطيعين ئیتر بەڕاستیەوە دەبیتەمایەوە کەوا مطیعەکان جوڕالکەن دڵیان پێخۆش بی و گەورەترین هەڕەشەیە لە بۆ کەسانێکی تاوانبار لتفسير سعد ضلي الله تعالى لو آتدا لومان بيان دكا كوا الله تعالى آقادار بهمو اشتكان بهمو حالي بندكاني أواني كوا لحركة دان أواني كوا ساكنا وهروها دفرمي ما بستكتي داوي كوا آقاما لمراقبة خواي قولة تعالى بي أوي كوا خواي قولة إن الله كان عليكم رقيبا آقادار بين الله تعالى آقادار بسلمانوا وما تكون في شأن لتفسير سعد الله أي حال من أحوالك الدينية والدنيوية لهر حالتك بي لحالتكاني كيجيان الدنيات يعني لبو دين هر حالتك أنزام ددي لهر كارشي دنيا بيان قيامتي بي وكو واحد يدل خطابك لبو بيغمبر صلى الله عليه وسلم وأمتكشي داخلا لبو أو خطابة لبر أوي كاتك وخطابي سركردو سروك دكري لدواي أو أتباع كان شهر مشمول بو خطابة لبروي لدواي أو دفن ولا تعملون من عمل بعد زمع دفن هر كارو كردويك بكان كواتا يكم زار موجه لبو بيان صاصم أو زا أمتكش بمشمولا وبلغي أو كلا دوات رجد فرمي بس صيغة زمع ولا تعملون من عمل اتدال وكو ابن عطية وقرطبي رأيان وكوا لبو بيغمبر صلى الله عليه وسلم أمتكش مشمول وما تتلو منه من قرآن كواتا أي تنزيل وما تتلو لو كوا لبود دابزيا لو قرآن وزا صورة جان آتك دخيني وكو خازن دلي وما تتلو منه وكا دل لبو قرآن دقريتو هندك دلين لبر أوي بيشتري خواهي يقول باسي لقرآن ذكر قل بفضل الله وبرحمته كوات معناها كواي وما تتلو من القرآن وما تتلو من القرآن من قرآن أو قرآن كلو دابزيا هرب شيء لو قرآن دخينوا يعني من سورة وشيء منه هرب شيء لو قرآن دخينوا سورتك يا أخواتك يعني برو لفظ القرآن يطلق على جميع وعلى بعضه كواتا لفظ القرآن كواهاتيا بهمو قرآن دقوتري قرآن بسورتك دقوتري قرآن بآتك دقوتري قرآن وكوري ابن جرير طبري وهندق لزانان دفرمون يعود إلى الشأن وما تتلو منه وكالب والشأن كذا قرأته كذا أوش ري زجاج ابن عطية
إذ تلاوة القرآن شأن من شؤون رسول الله صلى الله عليه وسلم، بل هو من أعظم شؤونه. لبروي الشأن هر كاريك يتلزمني أو كارانا قرآن خيندنا، بل كدفن من قرآن خيندنكي جورترين شأن كاري پیغمبر صلى الله عليه وسلم خواهي قول سبحانه وتعالى بتايبتي باسي دكا كواتك وما تكون في شأن لهر كاريش ديني ودينيوي بي وبتايبتيش كاتك قرآن دخين لبروي كوامهيمة أي باب التخصيص كل دواء عامكي هندش دلين منه يعود إلى الله عز وجل وكواحدي دلين كواتا بمعنى وما تتلو من الله من قرآن نازل عليه كواتا هر قرآن كاللان الله تعالى وداب زيلبوت كذي خيني وهر هموي بي آقادار الله تعالى ديار آتك اشتيتري تداما باز بكين بلام لبرتاوبوني كات دوستين ببشتوان الله تعالى دقرينو لواني داهاتو بإذن خواهي قولو دقرينو خزمته وآتا وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا الحمد لله رب العالمين. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.